شهدادڪوٽ ڀرسان ڊسٽرڪٽ اڪائونٽ آفيس قمبر ۾ کلي ڪچهري جو انعقاد ڪيو ويو. گلزار احمد چانڊيو جي رپورٽ موجب district account office Qambar ۾ regional director محتسب لاڙڪاڻي علي اڪبر جاگيراڻي پاران عوام جي مسئلن جي حل لاء کلي ڪچهري منعقد ڪئي جنهن ۾ ڊسٽرڪٽ اڪائونٽ آفيسر ضلعي Qambar Shahdadkot Abdul Rauf Soomro, additional district account officer Tariq Ali, account superintendent Imran Ali Umrani ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي مسئلن جي حل لاء پهتل ملازمن پاران پينشن، جي پي فنڊ ۽ پگهارن سميت مختلف معاملن جي حل لاء ريجنل ڊائريڪٽر محتسب لاڙڪاڻو علي اڪبر جاگيراڻي کي درخواستون پڻ ڏنيون، جنهن تي ريجنل ڊائريڪٽر محتسب عوام جا مسئلا غور سان ٻڌا ۽ ڪيترائي معاملا فوري طور تي حل ڪرڻ جا حڪم پڻ جاري ڪيا. کلي ڪچهري دوران ريجنل ڊائريڪٽر لاڙڪاڻو ناڻي کاتي قمبر شهدادڪوٽ جي آفيسرن کي هدايتون ڏيندي چيو ته کلي ڪچهري منعقد ڪرڻ جو مقصد اهو آهي ته عوام جا مسئلا ترجيحي بنيادن تي حل ڪيا وڃن. کلي ڪچهري کان بعد ريجنل ڊائريڪٽر محتسب Larkana Ali Akbar Jagirani district account office building جي هلندڙ ترقياتي ڪمن جو پڻ جائزو ورتو.